ايتري ڪمزور آ زهرا. حضرت ام ايمن جن فرمائن ٿيون، بتول ڪڏهن ڪڏهن سڏ ڪري چوندي، ام ايمن منهنجو پاسو بدلاء. او مان صدقو وڃان. تاثيريون ٽٽل آ تازيانن جو نشان، هي پٽي جيڪا هي زهرا جي پيشاني تي ٻڌل ان ڪري هئي جو هتي زخم. اڄ سائين پڙهان ايترو ئي پڙهي سگهان ٿو، مون ۾ زبان ۾ طاقت ئي ڪونهي جو بتول سائڻ جو ايڏو ڏکيو مصائب انهي لفظن ۾ پڙهان. سائڻ هڪ رات ستي عبادت کان فراغت کان بعد وري اچي سڏ ڪري چوي ٿي ام ايمن آ منهنجي قريب. ام ايمن ڏٺو زهرا جي لبن تي مسڪراهٽ. ڪجهه دير کان بعد وري بتول کي روئندو ڏٺو. سيدن جا مڪاڻي او قريب اچي چئي ٿي زهرا! اڄ افاقو آ. بتول لڳي ٿو اڄ ڪجهه جهڪائي آ. سائڻ فرمائي ٿي ام ايمن جهڪائي ڪانهي آقا دادي مسڪرايو ڇو؟ سائڻ فرمائي ٿي خواب ۾ بابا سان ملاقات ٿي بابا جن چيو زهرا نه گهٻراء ڏکن کان آزاد ٿيڻ واري. زهرا پوء رني ڇو؟ سائڻ فرمائي ٿي خوش ان ڪري ٿيم جو بابا سان وڃي ملندم، منهنجي سامهون جو حسن حسين گذريا، رن ۾ ان ڪري جو ننڍڙا ٻچا آهن، مون کان پوء هنن جي گذرندي ڪيئن، رات ٿيندي ڪڏهن حسين سڏيندو. هڪڙي ڳالهه ٻڌو، جيڪڏهن عيب نه سمجهو ته هٿ مٿي کڻو، مان دعا گهران منهنجا الله، هي جيڪي هٿ کنيا اٿئون زهرا جي صدقي، هنن کي ڪنهن جو محتاج نه بڻائجان، ٻي دعا هي آهي منهنجا الله، شل ننڍڙن ٻچن جي ماء نه مري. مون کان پڇو منظور ڪيئن؟ اهو ان ڪري جو ڏينهن جو ٻچا جهوليء ۾ ويٺا هوندا آهن، جيڏي مهل هر ڪو هليو ويندو آ، رات ٿيندي آ، ماء کي ڳوليندا آهن، ڪڏهن چوندا آهن امان ماني ڏيڻ وارو ڪوئي. روئڻ اچيو ته ائين روء جيئن زهرا جون ڌيئر ٿيون گهرن. سيدن جا مڪاڻي او منهنجي آقا زادي جي. مان لک دفعا پڙهان نويد مان لک دفعا پڙهان. سيادا جا مڪاڻي او بتول جي ڌيئن جي غم ۾ روئڻ وارو. سيدا او جيڪا سيدا چوندي ام ايمن منهنجو پاسو بدلا. اها زهرا اڄ پاڻ اٿي. ڀت جو سهارو ڏنئين. سهارو ڏيندي ڏيندي اتي آئي، جنهن جڳهه تي پاڻيء جو انتظام هو. مان صدقو ٿي پوان. زهرا سڏ ڪيو آ حسن لال آ ته مان غسل ڪرايانء. پاسيريون ڀڳلان اٿس، بخار جي شدت آ. وڏي پٽ کي غسل ڪرايائين، ڪپڙا بدلايائين، سڏ ڪري چئي آ ڪربلا جا نواب مون وٽ ويهه ته توکي به غسل ڪرايان. جيڏي مهل حسين جي ماء قميص لاٿي الائي ڪيئن ٻڌندؤ، جيڏي مهل شبير جي بدن تي ماء جي ديد پئي آ، سڏ ڪري روئي چئي زينب ڇل نه هجان ها، جيئن زمين تي ڪري ڪڏهن ڪائي ڪنيز ڀڄندي آئي. ڪاڏئون ڪائي ڌيء ڀڄندي آئي، روئي چوي ٿي اما ڇو بيهوش ٿي وئين؟ روئي زهرا چوي ٿي زينب تون ٻڌاء جنهن جي ههڙي بدن ۾ تير لڳن. انهي بدن تي مان تير ڪيئن برداشت. مان لک دفعا پڙهه، مان لک دفعا پڙهه. الائي ساري عزاداري ڪيم. جملا ٻه يا ٽي اڃا نويد اڳتي ٻڌو. ٻه يا ٽي جملا ٻڌو دعا ٿو ڏيان. موٽي آئي منهنجي آقازادي فرمائن ٿيون اسماء يا ام ايمن. منهنجي چئني ٻچن کي سڏ ڪر، منهنجي سامهون ويهن. چارئي ٻچا ويٺا، منهنجي سائڻ فرمائي ٿي، منهنجي لاء دعا گهرو، سڀ معصوم هيو. چئني ٻچن هٿ ڪيا، منهنجا الله، امان تنهنجي محبوب جي نياڻي آ. اسان چارئي دعا ٿا گهرون، امان جي هٿن کي خالي نه موٽاء، ڏسان برداشت ڪيئن ٿا ڪيو. هيڏا چئني ٻچن هٿ هيٺ ڪيا، زهرا هٿ کڻي چئي ٿي، اللهم عجل وفاتي، او منهنجا الله، سفارش ڪرائي ٿي مانء، ان ڪري جو مان ٿڪجي پئي آن، موت موڪل. جيئن موت جو نانء چارئي ٻچڙا اٿيا وري هن جڳهه تي پار ڪڍين. زهرا سڏ ڪري چئي ٿي، او دائي، مان سمهان ٿي، ٽئي وٺي آ حسن حسين ۽ منهنجي زينب. حسن آيو، فرمائين ٿيون، مٿن کان ويهه. حسين تون پيرن کان ويهه. زينب سامهون پيٽي پئي ٿي جنت جو ڪافور آ. پاڻ سنڀالي ويهجان. ٽي حصا پيا ٿي جنت جي ڪافور جا کڻي آ. پهريون حصو آندئين، فرمائين ٿيون هي علي جو حصو. زينب رک بابي کي ڏجان. ٻيون حصو فرمائين ٿيون هي حسن جو آ، حسين ڏسي ٿو. ٽيون حصو وٺي پاڻ وٽ رکي چون ٿيون زينب هي علي کي ڏجان، چئجانس هن ڪافور سان حنوط ڪري. او روئڻ وارا فرمائن ٿيون اڃا زينب ٽي ڪفن پيا اٿئي. ٽئي ڪفن جيڏي مهل آيا، سائڻ هڪ علي لاء رکيو، ٻيو حسن لاء، ٽيون پنهنجي لاء رکيائين. حسين ماء جي پيرن کي ڀاڪر پاتو، چمي ڏئي چئي ٿو، اما مان ايڏو غريب آهيان جو نه منهنجي لاء ڪافور ۾ حصو آهي، نه منهنجي لاء ڪفن ۾ حصو آ، ٻڌاء اما ڇا جي ڪري؟ زهرا فرمائي ٿي، او منهنجا لال، ڪفن ان کي گهرجي جنهن جي لاش دفن ٿئي، تون اهو غريب آن جنهن جي لاش تي گهورا ماء روئي روئي چوندي رهندي، نه ماريوس مان چڪيون پي.